بسم اللہ الرحمن الرحیم ٹولو مینوالو تا سلامونا. دا دنیا چی کم دا کنا دا حقیقت تے چی دا دیر بے وفا دا خولی خولی مشران دا منگ راشی او اغی دا دی دنیا نا فانیشی نو می روینا بلکل دا سی شی لگا. خو بازی شخصیات دا سی وی چی اغم رشی خو اغی جوندی وی اغی پخپلو کارنامو ماندی پخپلو خدماتو ماندی اغی تل جوندی وی. نن 30 مئی 2022 دے دنن نا دو کالا مخ کے یعنی 30 مئی 2020 کے دا صحابہ زندگی او دا سے شخصیت دا منگ نا جدا شو چی اغا پخپلو کارناموں کے نا اغا پخپلو قربانوں کے چکم نن ہمیشہ دا صحابہ نم رو خانہ کرے دے. آغا دے دا ٹوپائی حاجی منفات خان. حاجی منفات خان 23 سال دا پاکستان پیپل پارٹی ضلعی صدر پات شیر دا یو غٹ ریکارڈ دے. او زب لوگ کی تفصیل سے روا ماں چی حاجی منفات چی کم دنو دے پہ 1 فروری 1949 کی پٹو پائی کے دا منیجر عبدالغفور پکور کی زیگی دلے ہو او حجر پاسم ہو او مہمان نوازم ہو او دا دین علاوہ خوش اخلاقم ہو یار دوستم ہو. پا 1967 کی سوخت دا کالج ہوئی پا اگر ٹیم کی دی چی کم دنو سیاست شروع کو او دا شہید ذوالفقار علی بھٹو یو سپاہی جوڑ شو او پا کم عرص چی دا دا پرچاون پرچی پری خود آو دا ذوالفقار علی بھٹو جلسی را لڑو نو دا یو دیر عظیم شخصیت ہو او دا تا دا عزاز حاصل لے چی دا ٹوپائی تا پاکستان پیپل پارٹی شریک چیئرمین ہو شہید ذوالفقار علی بھٹو مراوستے ہو او داغی نا پس چی کم دن بیا صحابہ گراؤنڈ تا شہید بے نظیر بھٹو عمرہ غلی ہو آئے اوڈی رڈیو جل سب صحابہ گراؤنڈ کی کڑی ہوا او بیا آغا چی کم دن تربیلی ریسٹ ہاؤس کی چی کم دن ہو اندہ والا روٹائی کڑی ہوا. منفات خان چی کم دن ہو یو ڈیر اجس خویا انسان ہو او دا پیپل پارٹی پا وقت کی دا دا مارشلا خلاف زیاولک تا مارشلا خلاف دیر غٹی قربانی ورکڑی یو ڈیر خکولی جدو جہدی کڑا ہو او کوشش پیدا کو چی گرفتاری ورنی کی او دا گرفتاری بے نور کولا او افر جدو جہد چی کم دن آغا بے وردہ کو خو بیام چی کم دن آجی منفات جیل تا ہم لڑا او دیر غٹی قربانی کی نننو دا آغا دویما برسی دا حقیقت دارے چی صحابی سے لچی کم دا نو دا دا حاجی منفات خان ان کے لیڈرانو نمعلوم چوا دا آغا قربانی بتلوی خو آغا نشتے نو خلق پہ دیر زیاد خپاوم دے او آغا صدر وو دا پیپل پارٹی خوی او کارکن صدر وو دا سی صدر وو چی آغا کارکنانو سر کارکنو او ٹو لیڈران چی کم دنو دا آغا دیر زیاد قدر بے کو نو حاجی منفات خان دا وفات سرا حقیقت دارے چی صحابی زلہ یو خل لیڈر نا یو خل لیڈرشپ نا یو خل کارکن نا معلوم چوا دا حاجی منفات خان بارا کی وزد داو ہوا ما چی دے ایڈمنسٹریٹر ہو دا پیپل پارٹی چی کم پیپل ورس پروگرام ہو او دا پتر بیلا ڈیم ہو رائٹ بیک ہو وابڈا او گدون کی او نور محکم ہو کم بلا خلقو لپمبرت مانے نو کرے ورکڑی ہوئی نو منگا ننا دا ہاگو قربانو تا سلام پیش کرو او منگ پخر کرو دا صحابی خلق ہو چی حاجی منفات کون تے خلق ہو زمان پٹو پیو صحابی کی پیدا شیو ہو سلام حاجی منفات خان.